ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن سۆزلەيدىغان كۈنۈم ئەمەس ئىدى. ئىككى پارچە خەۋەرگە ئېرىشتىم، شۇڭا ۋەتەنداشلارغا يەتكۈزەي دەپ چىقتىم. بۈگۈن چىسلاغ 2019-يىل 6-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە جۈمە، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەۋەر مۇنداق. شىتاۋ خەۋەرلىرى. زامان ئۆزگەرمەكتە. جۇڭگو كومپارتىيەسىدىن ھېچكىم قورقمايدۇ. ساھىبخان دۆلەت، يەنى ياپونىيە، جۇڭگونىڭ ئاگاھلاندۇرۇشلىرىغا پىسەنت قىلماي، شياڭگاڭ ۋەقەلىرى ۋە شىنجاڭ ۋەقەلىرىنى توغرىدىن-توغرا شى جىنپىڭنىڭ ئالدىغا قويدى. ۋەزىر شىنزو ئابې شى جىنپىڭ بىلەن يۈزمۇ-يۈز ئولتۇرۇپ، شياڭگاڭدا قانۇن ئۆزگەرتىش تالاش-تارتىشىنى شى جىنپىڭنىڭ ئالدىغا قويۇپ، بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم ۋە شياڭگاڭنىڭ ئەركىنلىكى ۋە گۈللىنىشى ئىنتايىن مۇھىم، دېدى. كېلەر يىلى ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى ۋە تەكەللۇپ قىلمايلا، بۇ يىل شى جىنپىڭغا دۆلەت ئىشلار زىيارىتى سالاھىيىتى بەرمەيمىز، دېدى. شىتاۋ خەۋەرلىرىنىڭ قىسقىچە مەزمۇنى مۇنداق. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈمنى ساقلاپ تۇرۇش، شياڭگاڭغا ئەركىنلىك بېرىش ۋە شياڭگاڭنى ئېچىۋېتىش ئىنتايىن مۇھىم، دەپ كۆرسەتتى. خوڭكوڭغا ئەركىنلىك بېرىش ۋە خوڭكوڭنى ئېچىۋېتىش ئىنتايىن مۇھىم، دەپ كۆرسەتتى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې شىنجاڭ ئۇيغۇر مىللىتىنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. شى جىنپىڭنىڭ ئالدىغا قويدى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان، ئۇيغۇر مىللىتىنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈنكى يۇتۇبتىكى خەۋەردە، شى جىنپىڭ 6-ئاينىڭ 28-كۈنى ئەڭ يېڭى فىلىم، شى جىنپىڭ چوقۇم ئىنقىلاب زورىۋاللىقى ئىچىدە كۆپ چىققان. 41 مىنۇت ئىلگىرى، 6-ئاينىڭ 28-كۈنى، چېن شياۋپىڭ ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەجەللىك يېرىگە يەنە بىر قېتىم زەربە بەردى. جۇڭگو ئامېرىكا ئۆچمەنلىكى تېخىمۇ چوڭقۇرلاشتى. ئەينەك تېلېۋىزىيەسى، 43 مىنۇت ئىلگىرى، يۇتۇب، 6-ئاينىڭ 28-كۈنى. ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشى ياخشى پۇرسەت ياراتتى. ئامېرىكا قانۇن لايىھە ماقۇللاپ، 2020-يىل دېموكراتىك ئومۇمىي سايلامغا قاراتتى. يېڭى تاڭلىقلار، ئاسىيا تىنچ ئوكيان تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب. ھەر قايسى دۆلەتلەرنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ زورىۋاللىقىغا قارشى تۇرۇشى بىرلىشىپ كەتتى. شى جىنپىڭ بەلكى كومپارتىيەنىڭ شەرمەندە ئۇسۇللىرىنى ئوتتۇرىغا چىقىرىشى مۇمكىن. خەلقنى غەزەپلەندۈرۈشى مۇمكىن. شياڭگاڭلىققا خەلقئارا ياردەم شۇ ئاما يېتىپ كېلىدۇ. 6-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب، ئاپېللو ئاخبارات تورى. گو ۋېنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىشى. شى جىنپىڭ شياڭگاڭ خەلقىدىن قورقتى. كومپارتىيەنىڭ ياۋۇزلۇقى كىشىلەرنىڭ تەسەۋۋۇرىدىن ھالقىپ چىقتى. يۇتۇب، 6-ئاينىڭ 28-كۈنى. دېمەك، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز لېكسىيەلىرىمىزدە ۋە ئاخىرقى مۇھاكىمە لېكسىيەلىرىمىزدە پەرەز قىلدۇق. بۇ قېتىم 20 دۆلەت يىغىنىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ شى جىنپىڭ بىلەن سۆھبەتلەشكەندە، شياڭگاڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويامدۇ، قويمامدۇ دېگەننى تالاش-تارتىش قىلدۇق. شۇ قاتاردا شياڭگاڭ مەسىلىسى، يەنى خوڭكوڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلۇش بىلەنلا، ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلامدۇ دېدۇق. بۈگۈن مانا خەۋەر يېتىپ كەلدىكى، شىتاۋ ئارقىلىق، شىتاۋ تېلېۋىزىيىسى ئارقىلىق ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې شياڭگاڭ ۋەقەلىرى، خوڭكوڭ ۋەقەلىرىنى، شۇنداقلا شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ۋەقەلىرىنى توغرىدىن توغرا شى جىنپىڭنىڭ ئالدىغا قويدى. ياپونىيە ساھىبخان دۆلەت. ئۇ يېتەكلەش ئورنىدا تۇرىدىغان دۆلەت. بەلكى بۇ قېتىمقى 20 دۆلەت گۇرۇھىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىشى ۋە سۆھبىتىدە مۇھاكىمە قىلىدىغان تېمىلار ۋە ماۋزۇلارنى بەلكى بەلگىلەيدىغان دۆلەت، ساھىبخان دۆلەت ياپونىيە. بۈگۈن شىنزو ئابې، ياپونىيەنىڭ ۋەزىرى، شياڭگاڭ مەسىلىسى بىلەن تۇنجى قېتىم كۆرۈشۈپ، شى جىنپىڭ بىلەن ئۇيغۇرىستان مەسىلىسىنى، يەنى كىشىلىك ھوقۇققا ئائىت مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. مەن شۇڭا ۋەتەنداشلارغا بۈگۈن كېچىكتۈرمەي بۇ خەۋەرنى يەتكۈزەي دەپ بۇ يەرگە چىقتىم. ئەمدى ئىككىنچى خەۋىرىمىز، يەنى شياڭگاڭ توغرىسىدا بولىدۇ.